السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوش و خرم رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ دی ہک نویں ویڈیو نال تے ہک اچھی ویڈیو دے نال۔ دوستو، تساں ݙٹھا ہوسی کہ چند ݙیہاڑے پہلے رحیم یار خان دا ہک علاقہ ہے کوٹ سمابہ، اتھاں ہک شادی دی تقریب ہئی تے ہک دولہے اتھاں سی ڈی موٹر سائیکل دی فرمائش رکھی ہے۔ دلہن والے یکدم پریشان تھی ڳئے۔ دولہے دے والد آکھیا، یار میں ہݨ کے کراں، میݙے ٻچے نہیں منیندے۔ تے جیڑھے دولہے دے ٻئے رشتہ دار ہن، انہاں آکھیا، ساݙے کول پیسے ادھارے گھنو چا، موٹر سائیکل ݙے کے شرط پوری کرو، ساکوں بعد چ ݙیوائے چا۔ جیڑھے لڑکی دے رشتہ دار ہن، انہاں آکھیا، نہ، اے ہݨے نال تہاݙی اے ڈیمانڈ ہے، تاں اڳاں تساں کے کریسو ساݙے نال؟ اتھوں جیڑھی تلخ کلامی تھئی ہے، انہاں دلہن توں ݙیوݨ کوئی انکار کر ݙتا ہے تے دولہے دیاں مچھاں وی منیاں نے، ادھا سر وی منا نے تے کھلاں دے ہار پوا کے تے انہاں کوں واپس روانہ کیتا نے۔ تاں اے دھوکا نہیں کرݨا چاہیدا کہیں دے نال۔ جیڑھا اپݨی ٻچی دا فرض بھگتیندا پیا ہوندا ہے، اوکوں پتہ ہوندا ہے کہ کیویں او بھگتیندا پئے، جہیز تے کتنا خرچہ ہے، شادی تے لکھاں روپے اڄ کل لڳدے۔ تاں اس واقعے کوں ݙیکھ کے میکوں ہک واقعہ یاد آئے۔ ساݙے ہک دوست ہے، کار ڈرائیور ہے، اے میکوں واقعہ اس سݨایا ہئی۔ اس سݨائے میکوں کہ بھئی اساں ڳئے ہیں ہک جاہ تے برات نال۔ بھئی میں تاں ڈرائیور ہامی، ٹیکسی کار چلینداں، اساں وی نال ڳئے ہیں۔ سواریاں جیڑھیاں ساکوں بک کر کے گھن ڳئیاں ہیں۔ اتھاں جیڑھلے شادی دی تقریب شروع تھئی ہے، کھاݨا شاݨا کھا گھدا ہے، اس توں بعد جیڑھلے نکاح ہی پئے ڳئے، وت دلہن دی رخصتی تھیوݨی ہئی، تاں او جیڑھے زیور انہاں ݙیوݨے ہن نا، تاں او انہاں آرٹیفیشل ݙتے۔ آرٹیفیشل زیور ہن، جیڑھے سمجھدار عورتاں جیڑھلے انہاں ݙٹھا ہے، انہاں آکھیا، اے تاں سونے دے ہن نہیں، اے تاں آرٹیفیشل ہن۔ انہاں ٻاہر مرداں کوں سݙا ہے، انہاں کوں ݙسانے بھئی اے دھوکا کیتا ہے انہاں، اے تاں آرٹیفیشل ہن۔ ٻاہر ہی چیمگوئیاں تھیوݨ لڳ ڳئین۔ وت ہک بندے آکھیا، یار، اے غریب آدمی ہے، ایندی اتنی گنجائش نہیں تھیندی کہ اے سونے دے زیور ݙیوے۔ انہاں آکھیا، کیوں، غریب آدمی کیوں ہے؟ اچھی خاصی ملازمت ہے ایندی، پولیس دے وچ ملازم ہے۔ انہاں آکھیا، بھائی، اے تاں رکشہ چلیندا ہے، ایندی پولیس وچ کݙوں ملازمت آ ڳئی؟ او تاں ہکا بکا تھی ڳئے، بھئی، اے کی تھی ڳئے؟ انہاں آکھیا، یار، جیڑھے بندے رشتہ کرایا ہے، ساکوں ݙسائی کہ اے بندہ پولیس وچ ہوندا ہے، غالباً پنڈی یا اسلام آباد ان تے ایندی رہائش ہے۔ انہاں آکھیا، نہیں بھائی، او تے ٻئے یار دوست ہن۔ انہاں آکھیا، تے رکشہ چلیندا، ساݙے نال تے مزدور آدمی ہے، غریب آدمی ہے۔ اتھے تے بڑا ہنگامہ کھڑا تھی ڳئے، اوکوں سݙن ہے جیں رشتہ کرایا ہے۔ اوں آکھیا، میں تہاکوں رشتے دا ݙسائی، میں اڳوں تحقیقات تساں آپ کرݨی ہے۔ انہاں آکھیا، یار، تحقیقات تاں کرو، تیں جو ڈائریکٹ ساکوں آکھیا پولیس وچ ملازم ہے۔ تے ہئی او رکشہ ڈرائیور۔ ہݨ او نکاح پاتا کھڑوتا ہئی۔ کم بڑا خراب ہوا، آہدن بھئی ہݨ تیں ایویں کر بھئی طلاق ݙے۔ انہاں آکھیا طلاق نہیں ملدی۔ رولا پئے ڳئے۔ انہاں لڑکی آلاں آکھیا بھئی جیڑھے ڈرائیور ہن نا گݙیاں آلے حضرات، او ہک سائیڈ تے تھی آؤ، باقی برات ہک سائیڈ تے ٻیٹھی رہوے۔ ڈرائیور سارے ہک پاسے تھی ڳئے۔ انہاں آکھیا انہاں کوں جیڑھا نا برات دی چنڳی انہاں دی پھینٹ لاؤ انہاں دے۔ او ہݨ برات اڳوں تے لڑکے آلے اڳوں بھڄدے ودن تے لڑکی آلے پچھوں۔ او دولہا ہی فرار تھیوݨ کامیاب تھی ڳیا۔ او ڈرائیور آہدا ہے جیڑھا نا بھئی لڑکے آلیاں کوں مرے تاں بڑے پریشان، دولہا جناب پیدل فرار تھی ڳئے۔ او ڈرائیور آہدے بھئی میں کار کوں سٹارٹ کر کے دولہے در پہنچاں۔ میں آکھیا، آ جلدی کر کار دے وچ چڑھ آ، نہیں تاں مریندے نہیں۔ او تکھے تکھے کار دے وچ ٻیٹھا ہے۔ انہاں کار موڑ کے دلہن آلیاں دے اڳوں آ کھڑے کہ دلہا ٻیٹھا وے، ایندے کول گھنو طلاق۔ انہاں دلہے کوں ٻلہائے، ہاں بھئی طلاق ݙے۔ سارا طلاق دا اتھے پروسیجر مکمل تھئے، اسٹامپ وغیرہ تھئے۔ انہاں آکھیا، ہاں بھئی ہݨ جیڑھا ساݙا سامان او واپس کرو۔ لڑکی آلیاں آکھیا، ساݙے کول رواج ہے کہ جیڑھلے رسم حنا ہوندی ہے، جیکوں اساں مہندی آہدے ہیں، مہندی توں بعد جیڑھا ہے سامان دا ٹرک جیڑھا نا، اوویں دلہن آلیاں دے گھر لڳا ویندا ہے۔ انہاں آکھیا، ہݨ ساݙا سامان ݙیو جلدی نال۔ انہاں آکھیا، ڄلو گھر توں سامان چا ݙیندے ہیں۔ اتھوں انہاں جیویں دیہاتاں دے وچ وقتی طور تے ہک ٹریکٹر ٹرالی ہئی، او انہاں ایہو سٹارٹ کیتی ہے۔ دلہن آلیاں دے گھر پہنچن، دلہے آلیاں دے گھر پہنچن، دلہن آلے، سامان واپس کرو۔ انہاں آکھیا، تساں ٻاہروں کھڑوو۔ اندروں انہاں کنڈا ݙتا ہے چار دیواری کوں۔ ایسے ظالم انسان ہن کہ انہاں جیڑھا دلہن دا سامان ہے نا، دیوار دے اتوں ٻاہر بھکاوݨا شروع کر ݙتا ہے۔ شیشے دے برتن ہن، ترٹ ڳئے ہن، جیڑھے ٻئے عام گھر دے استعمال دے ہوندے ہن برتن، کوئی ݙنگے تھی ڳئے ہن، کوئی لوڑھے تھی ڳئے ہن، میزاں انہاں اتوں بھکائین، صوفے اتوں بھکائین۔ ہر شے انہاں تروڑ بھن ݙتی ہے۔ ٹرالی تے لݙن ہے، یقین کرو کہ او ڈرائیور آہدا ہے کہ ساکوں رووݨ آ ڳئے جیڑھلے اوں سامان دی اساں حالت ݙٹھی ہے نا۔ بھئی ٹھیک ہے، رشتہ نہیں تھیا، بھئی دھوکہ تساں کیتا ہے۔ تے وت سارے آہدن بھئی یار ہݨ ایویں کرو بھئی انہاں تے ایف I R کرواؤ۔ ہݨ اے پولیس آلیاں کوں کال کرو، پولیس آ ویسی، پرچہ۔ انہاں آکھیا بس دفع کرو پرے، جیڑھا ہے ساری برے بنداں کول ساݙی جند چھٹ ڳئی، ساݙے تے ایہو کافی ہے۔ انہاں وت دستی اپݨی ہک برادری دے وچوں ہک لڑکے نال اس دا نکاح کیتا، نکاح کر کے تے رخصت کر ݙتونے۔ اتھاں وت سوال آئی عدت دا۔ انہاں آکھیا عدت ایندی نہیں بݨدی کیونکہ اے رخصتی کو نہیں تھئی ہوئی۔ بہرحال نکاح اس دا جیڑھا نا ٻئے بندے نال تھی ڳیا۔ تو دوستو، اے کہیں دی عزت دے نال کھلواڑ نہ کرو۔ اے رشتے جیڑھے ہوندن، اے دھوکے دی بنیاد تے قائم نہیں تھیندے، سچائی تے جیڑھا نا قائم تھیندن۔ تے کݙاں وی کہیں نال دھوکا نہ کرو یار، جیڑھی سچائی ہے اوکوں ݙسو۔ اڄ تساں اگر جھوٹ ٻول کے، کوڑ مار کے رشتہ کر گھنسو، کل کوں راز تاں کھل ونڄݨا ہے۔ او لائی زندگی جیڑھا نا بندے دی تلخ تھی ویندی ہے۔ اس توں بہتر ہے کہ جیڑھا نا بندہ اپݨی حیثیت دے مطابق ہی رشتہ کرے چا تے دھوکا کہیں نال نہ کرے۔ اے اڄ دی ویڈیو جیڑھی میں دوستاں دے نال شیئر کیتی ہے، امید ہے تہاکوں پسند آئی ہوسی۔ تے کل ملسوں تے انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔